شرپ مندیں چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، پروفیسر ڈاکٹر رحیم مہر صاحب ءِ گوما گپ ءُ تران کنیں۔ تو ڈاکٹر صاحب، انچو کہ تو سید ہاشمی ءِ بازیں کار کہ استاں بلوچی زبان ءُ لبزانک ءِ پڑا، تو آنی بابت ءَ جوانیں گپ ءُ تران کو، چونکہ شاعری کہ استیں آ ہم سید ظہور شاہ ہاشمی ءَ آئی سرا باز کار کتا، چونکہ آئی بازیں کتاب دیما اتکاں، چونکہ تراپکانی ترمپیں یا شکلیں شاہ جوئیں یا ایشی ءَ ابید انگر ءُ ترونگل یا سچکانی سسا۔ تو بنیادی طور ءَ سید ہاشمی ءِ شاعری ءَ، آئی ءِ دستونک ءَ شما بلوچی جدید شاعری ءِ تہا چون چارے؟ منی ہیال ءَ بلوچی ءَ وہدے کہ سید ہاشمی بلوچی شاعری ءِ نیمگ ءَ کئیت انت، تہ بلوچی شاعری ءِ تہا اے تہر نوک آتکگیں تہر باں۔ و گیشتر سید ءَ چہ پیش کہ مئے گورا اے شاعری بئیگا بی، آ اردو زدگ یا کہ استے پارسی زدگ باں۔ سید وہدے کہ وتی توار ءَ گوں، جتائیں توار ءَ گوں دیما کئیت انت، تہ ابتدائی روچ ءَ چہ آئی جہد ہمیش بی کہ بلوچی دستونک ءَ را وتی شعری روایتاں گوں ہمگرنچ بکنت و دیما بیاریتیں گوں۔ اچھا۔ تہ ما گندیں کہ اے درگت ءَ سید وتی جتائیں اسلوبے کاری، سید ءِ ابتدائی کہ استیں شاعری ءَ، سید ءِ بازیں زمانگ ءِ کہ استیں بازیں توار استاں، چوشکہ گل خان نصیر ءِ توار ءَ، آزات جمالدینی ءِ توار ءَ، یا کہ استیں عطا شاد ہم کہ استیں ہما زمانگ ءِ شاعریں گوں، بلے سید ءِ توار وت جتائیں توارے۔ پمشکا ما گندیں کہ دو مکتب ءِ رنگ مارا گندگا کئیت انت۔ یک مکتبے ہمیش انت کہ سید ءِ مکتبے، اور اشانی گورا کہ استیں شاعری صفاٹ اور سادہ بیانیہ ءِ شاعری ہیں۔ ادا کہ استیں گیشتر وتی موضوعاتی حوالہ ءَ وتی قصہ ءَ را سادگیں رنگے ءَ بیان کنگ۔ مثلاً ادا استعارہ ءِ رنگ کہ استیں کمتر گندگ ءَ کئیت انت۔ چوش کہ محمد حسین عنقا ءِ کہ استیں شاعری ءَ، اودا گیشتر استعاراتی رنگ کہ رندا آرا عطا شاد ہم دیما بارتیں۔ تہ ما گندیں کہ سید یک بلوچی ءَ را، بلوچی دستونک ءَ را وتی زمینی، وتی کہ استیں روایتاں گوں ہمگرنچ کنگ ءَ سید ءِ کہ استیں مزنیں کردے استیں۔ نی مئے گورا یک المیہ ایش بوتا سید ءَ گوں کہ سید ءَ را دو ٹائپ ءِ کہ استیں مردم رستگاں۔ یکے ہما بیتگاں کہ سید ءَ را پیرے، مرشدے و مریدی حساب ءِ توکا سید ءِ گوما جذباتی آیانی وابستگی بیتا۔ آیاں وہدے کہ سید ءِ شاعری سرا گپ جتا تا گیشتر موضوعاتی حوالے ءَ آرا را برز برگ ءِ کوشش کتگ۔ دومی ہما بیتگاں کہ سید ءَ گوں نظری یا فکری اختلاف داشتہ، چوشکہ آیانی پس منظر ءَ ترقی پسندیت یا سیاسی کہ استیں وابستگی بیتگاں گوں، تا آہاں سید ءِ سرا ایراد گپتا۔ تا دوئیں حلقہ ءِ مردماں سید ءِ شاعری ءَ را جوانیں رنگی ءَ فہمگ ءِ جہد و کوشش کہ استیں نہ کرتگ۔ بنیادی صورت ءَ اگاں ما بچاریں تا سید ءِ شاعری اسٹیپ بائی اسٹیپ کہ استیں دیما روکیں شاعری ہے۔ مثلاً انگر و ترونگل، پدا برتکگیں بیر، پدا تراپکنیں ترمپ، داں کرگا کہ استیں سچکانیں سسا، شکلیں شاجو، گسد گوارا کہ کئیتیں سید ءِ شاعری کہ استیں معراج ءَ سر بیتیں گوں۔ اچھا۔ انچو گمان بی کہ سید ءَ را نوں شاعری ءِ ہمراہی ءَ زبان ءِ سرا ہم کہ استیں مزنیں دزرسے استیں گوں۔ تا اے رنگ ءَ اگاں ما بچاریں تا زانگ بی کہ سید ءِ ڈکشن و آئی ہمراہی ءَ سید ءِ فکر ہم ارتقائی مراحلاں چہ گوستا۔ نی سید ءِ رند ءِ زمانگ ءِ کہ شاعری ایں، ما گندیں کہ ادا گیشتر مارا را فکر و فلسفہ کہ استیں گندگا کئیت ایں، ادا جولانکیں کہ استیں حیال و کاسیں وڑیا انچیں لبزیاتانا وتی شاعری ءِ بار جوڑ کنگ کہ چدو پیسر نہ بیتگاں۔ مثلاً سید ءِ سرا یک ایرادے کہ سید ءَ ہژوتا چہ بازیں کہ استیں لبز ٹہینتا۔ اصلا اے نافہمی ءَ چہ آتا۔ چوشکہ شاعری ایوکا، شاعری چوشکہ مردم ءِ اندری مارشت و احساساتانی درشانی ءِ نام ءَ۔ تا باز برا انچیں فیلنگ، انچیں احساس باں کہ آ لس لبزانی دروشما کسے معنوی فکر گپت نہ کننت۔ تا سید ءَ چوش کتگ کہ نوکیں ترکیب سازی کرتگ۔ سید ءِ شاعری ءِ توکا بازیں نوکیں ترکیب کہ استیں دیما آتکگاں۔ ظاہر ہے آئی نوکیں ترکیب کہ آتکگاں، اے مہلوک ءَ کہ استیں ایشانا فہمت کت نہ کتا۔ یا سید ءَ کہ ہمے کہ پازل ءَ گوں وہدے کہ نزدیکی سید ءِ بی، گڑا بازیں لبزیات کہ استیں وتی کلاسک ءَ چہ کاری، وتی شاعری ءِ کہ استیں بار جوڑ کنتے گوں۔ مجموعی صورت ءَ ما اے گوشیں کہ سید ءَ بلوچی دستونک ءَ را یک جتاہیں کسے رنگے داتا و آ رنگ ہمیش ایں کہ آئی ءَ بلوچی دستونک ءَ را وتی کلاسک ءَ گوں ہمدپ کنگ ءِ، آرا را نزیک کنگ ءِ کسے جہد کرتا گوں۔ ٹھیک، ڈاکٹر صاحب، انچو کہ تو وت ہم دیستگ دستونک ءِ سرا تئی کتابے دیما اتکا، تئی وتی پٹ ءُ پول ایں، تئی ریسرچ ایں، تو بنیادی طور ءَ اگاں ما بلوچی قدیم شاعری ءَ چاریں تو آئی ءِ توکا گیشتر کہ استاں نظم ءِ لچہ ءِ دروشم ءَ دیما اتکگاں۔ تو 950 ءِ ہمے دہک ءَ ما گندیں کہ غزل دیما کہ دستونک نویسی بی، آئی توکا ردیف و قافیہ ءِ خیال دارگ بی۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ ردیف و قافیہ ءِ کہ اے کنسپٹ بلوچی لبزانک ءِ تہا، بلوچی غزل ءِ تہا، اے سید ظہور شاہ ہاشمی ءِ جہدانی بروردیں یا سید ظہور شاہ ہاشمی ءَ ایشی ءَ چہ وڑا مزید کہ استیں جوانیں رنگے داتا؟ اچھا، مئے کہ کلاسیک شاعری ایں، اودا قافیہ و است بیتا، بلے ردیف کم کم کہ استیں مارا را گندگا اتکا، بلے بے قافیہ مئے شاعری نہ بیتا۔ باز جاگہا مارا نیم سلہیں لچہ ءِ کہ استیں دروشم گندگا کئے کہ اودا قافیہ ءِ خیالداری کنگ نہ بیتا۔ بلے چوش کہ مئے کلاسیک شاعری ایں، عرب کلاسیک شاعری ءَ چہ چو اثرمند گندگا کئیت ایں، گوں اودا ہم قافیہ پہ شاعری ءَ اژدری ایں کہ استیں بارے بیتا، مئے گورا ہم کہ استیں قافیہ است بیتا گوں۔ بلے سید ءِ زمانگ ءَ اتکا، گڑا سید ءِ زمانگ ءَ ظاہریں دستونک ءَ را چوش کہ پارسی ءَ چہ روایت اتکا، ردیف ءِ روایت کہ استیں عربانی نہ، بلکہ پارسی ءَ چہ آتا۔ نی دستونک کہ آتا، دستونک ءَ ردیف اور قافیہ چوش کہ آئی ءِ اسٹرکچر ءِ توکا اژدری ایں بارنگ گوں کہ ردیف ہم بی، قافیہ ہم کہ استیں بیتیں گوں۔ بلے سید ءَ ردیف ءِ سرا کم زور داتا۔ سید ءِ شاعری گیشتر قافیہ ءِ کہ استیں شاعری ءِ۔ البتہ سید ءَ یک نوکی یے کرتا کہ سید ءِ بازیں غزل استاں کہ اودا ما دیستا کہ سید ناؤن ءَ را ورب ءِ شکل داں۔ چونکہ ما یک گونڈکیں مثالے دیاں کہ دننگا راستی ءِ راہانی برگ ما مرادانیں، کجام اوستا مردم دوستی ءَ گامے بگامینیت۔ نی گام ءَ چہ گامینیت، ازام ءَ چہ ازامینیت۔ تہ اے رنگ ءَ سید ءَ وتی بازیں آئی دستونکاں توکا استیں کہ اودا آئی ءَ وہدے کہ نوکیں قافیہ آرگ ءِ کوشش کرتا، گڑا ناؤن آناں ورب ءِ شکل دئیگ ءِ کوشش کرتا۔ و اے دروشم مارا را شرتریں رنگے ءَ گسد گوار ءِ تہا گندگا کئیت ایں کہ گسد گوار ءِ تہا آئی ءَ بازیں نوکیں لفظیات ہم تو گوشے کہ ٹائینتا گوں، باقی نوکیں لفظیات ہمیں قافیہ ءِ لوٹ ءِ وجہ ءَ چہ کہ استیں آئی ءَ اشانا نوکتریں مانا داتگا، نوکتریں کہ استیں قافیہ ٹائینتا و نوکیں لفظ کہ استیں جوڑ بیتگاں گوں۔ تو ڈاکٹر صاحب، دومی نیمگا انچو کہ تو شر مثال دا جدید اور قدیم بلوچی شاعری حوالہ، تو بنیادی طور چرشی پد ما دیستا کہ 950 پد، 70 ءَ چرشی پد، انوگیں دورا تو سید ہاشمی ءَ چونکہ تو گوشگا کہ دگہ دری لفظ کہ استاں، آئی ءَ باز پہریزگ ءِ کوشش کتا، آئی ءَ کوشش کتا خالص بلوچی ءَ نبشتہ کنگ بی۔ تو بازیں انچیں خالصیں بلوچی آئی ءَ وتی شاعری ءِ توکا کارمرز کتا، شما اشاں چہ پیم چارے؟ چونکہ بازیں وانوک کہ استیں کنفیوزڈ بیتیں۔ تو آیا اے وڑ استیں کہ آئی ءَ بازیں انچیں لفظ کارمرز کتگاں چونکہ عام بلوچی دیوان ءِ تہا گپ ءِ تہا کارمرز نہ باں؟ جی، ما انچوش کہ گوشگ ءَ اتاں کہ سید ءِ شاعری ارتقائی چیا چہ پروسس ءَ چہ کسے گوستا۔ سید وہدے کہ بلوچستان ءِ سات و سپر ءَ درکئے 1954 ءَ پد و پدا اے میان ءَ رو فاضل ءَ چہ کسے آشنا بی و سید گنج ءِ واسطہ اے آئی گورا کہ ووکیبلری بلوچی لفظیات کسے کاہنتے گوں، تہ سید ءِ ڈکشن ہم چینج بی۔ مثلاً ابتدائی شاعری ءَ بچاریں تہ باز سمپلیں کسے شاعری ءِ۔ آئی تہا ہچ کستیں ابہام نے، مشکلیں لبز کستیں نیستاں، عامیں لبزاں توکا شعر گوشگا ایں۔ بلے سچکانیں سساہا تو کائے تو گندے کہ آئی ءِ ڈکشن کستیں شاہگان تر بیگا ایں۔ آئی ءِ لبزیات کستیں، لبزیات، لبز انبار کستیں گیش بیگا ایں گوں۔ ہمے رنگا تو وہدے کہ پدا شکلیں شاجو ءَ کائے تو چرے ہا مزید کستیں محکم بوتا۔ و ادا نو یکے و ہمے ترکیب ءِ حوالہ ءَ چہ من گوشگا اتاں کہ سید ءَ بازیں نوکیں شعری جوڑشت کستیں ہژ وتا چہ ٹہینتا۔ ادا مردم کاہاں کم و باز کستیں مان ہڑنتے۔ اور دومی اش انت کہ سید ءَ بازیں متروکیں لبز ہم کستیں کارمرز کرتگ۔ مثلاً سید ءِ یک شعرے استیں کہ کلبت ءَ دنتاناں بگر مرچی، زانگے مانے اشتری مرگاں۔ نی اے کلبت ءِ کستیں لبز ہیں یا اے وڑیں چشیں باز لبزاں یا سید ءِ ہما شعرے کستیں، ترکگ و ترامبلگ و ترونگلیں ترلاسی ترپگ۔ تہ اے وڑیں جاگہ اتہ تہ مہلوک ءَ گوشتہ کہ سید کستیں مشکل و مانگیشیں کستیں شاعری کنگا ایں۔ ادا منی ہیالاں چشیں شعر سک باز نہ ہاں۔ بلے ہر ہندی ءَ کہ آئی ءَ متروکیں لبز آرتگاں، کارمرز کتگاں، مثلاً تیابی چشیں بازیں لبز بیتگاں یا کسے کوہستگانی بازیں انچیں لبز بیتگاں، تا اصل ءَ ما آرا را فہمگ ءِ کوشش نہ کرتا۔ چوشکہ شاعری ءَ را زانگ ءِ واسطہ الم ایں کہ تانا لبزانی زانگ اژدری نہ ایں، بلکیں آ کہ شاعر کہ لبزانی ترتیب ءَ کاں، رد و بند ءَ کنتیں، تا اودا باز برا ایش وڑا بی کہ بازیں شعری محاسن و بازیں شعری صنعت ہم کسے کارگرگ بنتیں گوں۔ تہ سید ءَ را دننگتا ما ازمی حوالہ ءَ چہ کسے نہ چارتا۔ اے جیڑہ کسے وانوک ءِ اے کہ مانگیشی ہا، ایشی اصل ءَ قصوروار مئے نقدکار بیتگاں۔ اچھا۔ مئے نقدکاراں سید ءَ را سفری حوالہ ءَ چہ چارتا، برزی حوالہ ءَ چہ چارتا، آئی ءِ شعری بنگپانی سرا و ڈسکس کتا، آئی ءِ شعری عیبانا دیما آرگ ءِ کوشش کتا، بلے سید ءِ شاعری، شعری محاسن کہ استاں، ہمودا کہ سید ءَ وتی ازمی جوہر کہ استیں پیش داشتگاں، اے دنیگتا ما درجت دیما آرت کت نہ کتگاں۔ پمشکا باز جاگہ کہ استیں آئی ءِ مشکل و مانگیش و کہ استیں آ جناتی زبان و بارے چونے چونے لقب کہ استیں دینت، ایشی ریزن سید ءِ، اے جیڑہ سید ءِ نہ ایں، اے بلکہ جیڑہ مئے وتیگ ایں کہ آرا را ما آ رنگا دنیگتا فہمت نہ کرتا۔ ڈاکٹر صاحب، انچو کہ ما گندے کہ سید ہاشمی ءَ چو یک چیزے نثری کتاب نوشتہ کتا، چو کہ ما گندے آئی ءَ ناول نوشتہ کتا، نازک نامہ یا میر گند، یا چرشی ءَ پد آئی ءَ یک چکاسنگ نامہ یک نگدی کتابے نوشتہ کتا۔ تو شما چے سرپد بے کہ اے ما گندے کہ 70 ءِ دہک ءَ انچو زانگ بی کہ 70 دہک ءَ نوشتہ کتا۔ سید ہاشمی شاعری ءِ اے کتاب ءَ، سید ہاشمی شاعری ءَ تو شما چے سرپد بے کہ 950، 60 ءِ دہک ءِ اے کجام دور ءِ است؟ ایشی نثر پیسر ءَ نوشتہ کتگیں نا یا شاعری ءَ، نازک ءَ چہ پد آئی ءَ شاعری کتا، آئی ءِ کتابی مجمع چوشیں است کہ آ 70 دہک ءَ، 75 ءَ چہ رند ءِ گیں؟ منی ہیالا سید ءِ بندات و شاعری ءَ بوگا ایں، بلے اے کہ نازک ایں، نازک چاپ و 76 ءَ بوتا، بلے نویسگ پیسرا بوتا۔ پیسرا بوتا، انچوش کہ سید وت گوشی کہ من نبشتہ کتا و ایشی را ایر کتا، پدا وت زانگا نہ بوتگاں کہ رندا کریم دشتی ءَ و کہ استیں بیگ ءَ گوشتا کہ اے ناولے۔ بلے سید ءَ مثلاً بندات ءَ شاعری کرتا، بلے ظاہر ایں یا آ انچیں مردمے بوتا کہ آئی ءِ فکر، آئی ءِ جیڑگ کہ استیں وتی زبان بوتا و وتی زبان ءَ نبشتہ بوتا گوں۔ آئی ءَ اے گپ وہدے کہ مارتا، محسوس کرتا کہ مئے زبان ءَ ردانک کہ استیں پدمنتگ، ردانک پدمنتگ و اے ردانک ءِ پدمنتگی ءَ را چون کہ استیں ہلاس کنگ بہ بی۔ ہمے گپ ءَ آرا را ساچشتی ردانک ءِ نیمگ ءَ آرتا و ساچشتی ردانک ءِ نیمگ ءَ وہدے کہ آرتا، مثلاً سید ءَ ہر کارے کہ کرتا، آ انچو چو ترپلیں کار نہ آں، بلے ابتدائی کاراں۔ مثلاً نازک ءَ را تو بلوچی گدار ءِ تاریخ ءِ تہا ہچ رنگ ءَ کہ استیں اے واسطہ اناں کہ اولی گدار ءَ پمشکا ایشی ءَ را کہ استیں تو ڈلگ چار کت نہ کنے، بلکیں اگاں آئی ءِ زبان و آئی ءِ بیان، آئی ءِ پلاٹ، آئی ءِ قصہ، آئی ءِ کارستانی حوالہ ءَ چہ، آئی ءِ منظر نگاری ءِ حوالہ ءَ چہ، ہرچی کہ فکشن ءِ کہ لوٹ باں یا گداری ءِ کہ استیں لوٹ باں، ابتدائی آئی ءِ کہ استیں تجربہ ءِ، بلے تو اگاں بچاری تو آرا را اگنور کت نہ کنے۔ بالکل۔ ہمے رنگ ءَ میرگند ءِ کہ استیں تو بچارے، گو کہ مردم گوشاں کہ چو پلاٹ ءِ حوالہ ءَ چہ آزمانک ءِ کمو چو نزوری شی توکا استنگ گوں، بلے زبان و بیان ءِ حوالہ ءَ چہ یا دگہ سرشوناں تو کہ استیں بچاری ءِ تا ہلو ہالو کہ استیں ڈلگ چار کنگ نہ باں۔ تو ڈاکٹر صاحب، ہمے وڑا چکاسنگ چو کہ زوت چاپ بوتا، بازیں مردمانی دیما نہ گوستا، تو چکاسنگ کہ استیں شما ایشی گندے کہ واقعی نگدی حوالہ یک جوانیں مجموعہ؟ بالکل، اے وہ بایدیں کہ ابتدائی زمانگ ءَ چاپ بہ بیتیں۔ باز کار کہ استیں ابتدائی زمانگ ءَ آیگ ءَ گت۔ اگاں ابتدائی زمانگ ءَ نیاتکگ اتاں، سید ءِ رپتن ءَ چہ پد بیاتکیں۔ مثلاً شال اچا کار بایدیں دیری بیاتکیں کہ سید پازل ءِ بابت ءَ مرچی دگہ بازیں راہ و در کہ استیں صاف بوتگ اتاں۔ ہمے رنگ ءَ چکاسنگ اگاں کہ استیں ابتدائی زمانگ ءَ بیاتکیں، تہ اے یک بنشتے بوتگ ءَ تئی نگدار ءَ دیم ءَ برگ ءِ واسطہ۔ مثلاً مرچی ما کہ گیشترین، ما وتی مثال ءَ دیاں، مثلاً ما گیشتر اردو ءَ چہ یا ایندگہ زبان ءَ چہ کہ استیں نگدی نبشتانک ونتگ ءُ مختلفیں ٹرم و گالبنداں کہ استیں ہیل کرتگ۔ پمشکا ما وہدے کہ نگد کنگ ءَ لگیں، تہ مئے زبان ہم اردو زدگ کہ استیں سما دنتیں گو۔ تہ سید ءِ چکاسنگ یکے و اش انت کہ سید ءِ کہ استیں نگدی سنچ ءِ کہ استیں گواہی ءَ دنت، دومی ایش انت کہ آ وہدے کہ شاعری ءِ سرا گپ جنت، گڑا ترا سما بی کہ آ شاعری ءِ دراہیں کہ استیں ازمی لوٹاں چہ ہم کہ استیں آشنائیں کارستے بیتا۔ و مستریں چیز اش انت کہ تو درشان چون کنی ئے، اظہار چون کنی ئے۔ اے کہ ما باز برا گوشیں کہ مئے زبان کہ استیں لکیں، مئے زبان ءِ تہا بازیں احساسات اور فیلنگانی کہ استیں اظہار کنگ نہ بیتیں گو، اے چکاسنگ ءِ وانگ ءَ چہ رند مارا را سما بی کہ بلوچی زبان کہ استیں لکیں زبانے نہ، بلکہ اے مئے وتی میاریں، مئے وتی وکیبلری ءِ کمی ایں، یا ما ہما بلوچی زبان ءِ ہما زگریں تبا چہ کہ استیں آشنا نہ بیتگیں، پمشکا مئے گوما اے مسئلہ بیتگاں۔ بلے چکاسنگ کہ استیں یک بنیادے، بلوچی نگد ءَ را کہ استیں یا بلوچی نگد ءِ واستہ ہما کہ زبان کارمرز کنگ بیت زگریں، آئی واستہ اے یک بنیادی کتابی ءِ ارزشت داری۔ ٹھیک ہے، باز باز منت واریں ڈاکٹر صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ منا در چاروکاں پروفیسر ڈاکٹر رحیم مہر صاحب مروچی کہ مراگش ءَ مئے گوما ساڑی ات، تو سید ءِ زند ءِ سرا یا ازم ءِ سرا یا آئی ءِ بلوچی زبان و لبزانک ءِ پڑا کتگیں کارانی سرا گوں جوانی ءَ گپ کنگا، چونکہ ما گندیں کہ ڈاکٹر صاحب آئی ءِ شاعری ءِ حوالہ یا ما وھدے کہ جدید شاعری ءَ گوں قدیم شاعری ءَ کمپیئر کنیں تو سید ظہور شاہ ہاشمی ءَ چیز چے وڑا ٹہینتگاں یا نوک کتگاں، تو دومی نیمگا آئی ءِ پٹ ءُ پول یا آئی ءِ نگدکاری و آئی ءِ نثر ءِ پڑا کارانی بابت ءَ گپ ءُ تران کناں۔ گوں ہمے دانکاں مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدیے، اللہ ءِ باہوٹ۔ 111. Website www.gwadargymkhana.com.pk. پر رواں دواں، ویژن گوادر، ڈیولپمنٹ گوادر۔ زکوٰۃ و صدقات کے لیے رابطہ کریں الخدمت فاؤنڈیشن۔ خدمت کے سفر میں تم اکیلے نہیں۔ دین ہوتے ہوئے عظیم شہر گوادر میں گوادر جم خانہ ایک شاندار اضافہ ہے۔ گوادر جم خانہ۔ For membership, call 111947111. Website www.gwadar.